سوير اٿندو آ، ريهان ڪندو آ ته چانهه ڏي، چانهه ڏي، چانهه ڏي. اڄ ته لٺ لڳو پيو آ، سج اچي مٿئون اڀري هت بيٺو آ. جاڙا! او جاڙا! هان، جاڙو چري پري ئي ڪونه ٿو. ڇا ٿي ويو جاڙي کي؟ الائي جاڙو پيالا ته نه ڪري ويو. او منهنجا جاڙا! او جاڙا تنهنجو چوڻ نه وٺنديس منهنجا جاڙا ڪڏهن ٽيم تي ٽڪر به نه ڏنو مانء جاڙا اي هٿ ٿي ٻڌانء جاڙا مانکي معاف ڪجان جاڙا او منهنجا جاڙا ور ته پوء به ور هوندو آ ني ور سان ئي ٿيندو آ گهر. او منهنجا جاڙا مان توسان ڏاڍيون بي واجبيون ڪيون او منهنجو فقير مڙس طبيعت جو ملنگ منهنجا بسن جا مالڪ او منهنجا ٻنين وارا منهنجي دڪانن جا مالڪ مارڪيٽن جا مالڪ جاڙا او مون کي ڪنهن جي آسري ڇڏي وئين جاڙا. او تنهنجو ڏوهه ناهي منهنجا دلبر منهنجو ڏوهه آ الائي بکن تي مري وئين الائي اڃ تي مري وئين منهنجا ڪونڌر. لڳي ٿو مون وارو سالو پيالو ڪري ويو الائي ڇا. ها سائين ڀيڻ ته روئندي پر مون تي به ته حق آ نه مان به سالي لاء روئان. او منهنجا سالا او بي تالا. ماما جاڙو جاڙو هي تو وارو ڀاء مري ويو آهي ڇا؟ مار پوي ڪا خدا جي تون مر مرن تنهنجا مٽ مائٽ منهنجو ڀاء ڇو مري؟ نه پوء به تون روئين پئي پار پئي ڪڍين مون سمجهيو شايد ڀاڻي هلي پيو الائي ڇا. مان سمجهيو جاڙو آ الائي ڇا باهه جاڙو لڳيس. ٻاڙو ڪونهي ڪو اصل ۾ ڇاهي جو مون ڀنگ ڀٽاري ڪونه پيتي ڏينهن جو نه سو منهنجي دماغ ۾ ڦيري پئي وٺ وٺان وٺ وٺان مون چيو ائين هلي نه پوان بس پوء مون چيو هن کي سڌو رکي رلي ڏئي نڪتو هليو ويس. ڀنگ ڀٽائيء جو ڪونڊو گهوٽي ٺاهي پي چڪار ٿي گهر موٽيس ته ٻرڌول ٻڌم تنهنجون رڙيون. مان چوان يار مون وارو سالو هلي پيو سٺو ٿيو جان ڇٽي روز روز اسان جي گهر اچي ماني کائيندو مار پئيس. پار ڪا پٽجي هي اڌ ڪلاڪ مان رني آ پار ڪڍيا اٿم ته منهنجو ور اجڙجي ويو منهنجو جاڙل مري ويو الائي ڇا نه چر لڌڙا هي تون ڇا ڪيو آ مان سان. هڪڙي ڳالهه آهي اڄ مون کي خبر پئي ته صفوران جي جاڙي سان محبت آهي نه ته تون روئين ٿو رهين ها هروڀرو مان وري سوچان پيو ته مون سان محبت ڪانهي ٿي روز روز مون سان وڙهي ٿي وڙهي ٿي پر ان ويڙهي ۾ جيڪي جهيڙو آهي نه ان ۾ به تنهنجي محبت شامل آهي. هي اڌ ڪلاڪ مان رني آهيان منهنجو مٿو ٿو ڦاٽي پيو. صفورا صفورا تون جيترو رني آهين نه ان جي حساب سان پوء به اڃا من هين نه ته روئي روئي ماڻهو جون واڇون وڃي ڪنن سان لڳنديون هن تنهنجون واڇون اڃا ساڳي برقرار آهن ان ڪري پريشان نه ٿي تون ويهه ته مان چوان ٿو پنهنجي هٿ سان چانهه ٺاهي توکي پاڻ پياريان. هل نڀاڳا هي ٺاهي آئي آهيان، ٿڌي ٿي وئي آهي، گرم ڪري اچ وڃي ٻيهر. نڀاڳا ڪنهن جاء جا مان ڪلاڪ رني آن. مان چيو ته بس آزاد ٿي ويس، بس جان ڇٽي. راجا رشمي پئي روئان ته ڀلي پاڻ اوڙو ٻڌي، باهه ڏئي ساڙيائين ڪري. پر ڪجهه به ڪر پر اڄ مون کي پڪ ٿي وئي ته صفوران جي جاڙي سان بي انتها محبت آ ۽ ان محبت جي ڪري منهنجي دل ٿي چئي ته مان توکي ڏسي دوبدو هڪڙو ڪلام چوان. ڇا خيال آ؟ چوان؟ ڳاء ڀلا. ماٺ ٿئي ڀلي مان سڙي ويو هان ماٺ ٿئي ڀلي مان سڙي ويو هان اهڙي سنگ دل جي رخ چڙهي ويو هان هي ماٺ ٿئي دوستو هي ڪلام مون اڳ ۾ ٽرڪ ۾ ڳايو هو ڏاڍا پاڌ رهيا ماڻهن هاڻي اڄ بس ۾ ٿو ڳايان دل ۾ نه ڪڍو چانهه گرم ڪري چا پوء ڪچهري ڪيون ٿا مان بس آن باهه لڳائي ڪا مان بس آن هل رولو ڪنهن جاء جا مان چيو ته جان ڇٽي پئي عمر ڀر جي لاء، سڄي زندگي پني پاڙا هن کي کارايان نه ڪمائي نه ڪرتي ڪوڙهه ڪنهن جاء جو، وري ڪونڊو پيئڻ ويو آ صبح مردان سان تون چانهه پي پوء وڃي مر نه مئخاني تي، ڌوڙ پئي ٿي منهن ۾.